السلام عليكم حبيباتي، مساء الخير، واش راكم؟ ان شاء الله تكونوا بخير على خير. تو دابا حبيت نقول لكم بون اني، عام سعيد. ان شاء الله هذا العام يدخل علينا بالصحه والهنا ان شاء الله. ان شاء الله تو دابور ان شاء الله يروح علينا هذا الوباء ان شاء الله في كل العالم، ان شاء الله نولوا كيما بكري ولا خير. واليوم ان شاء الله حبيت بارطاجي معاكم مون روبا دو سوار. بور سوسي حبيت ندير un riz turc, un riz qui est très facile à faire ou هايل بنين بزاف. On peut l'accompagner avec plein de choses, plein de sauces. اليوم حبيت ندير لكم en accompagnement avec ce riz un bœuf rôti à la cocotte يطيب tout doucement. Vous allez voir, c'est très facile et c'est très bon. Bismillah, نبداو على بركة الله. Pour la sauce نديرو شوية زيت. Voilà. نديرو لها ان مورسو دو بور، نخليوه يذوب بيان لو بور. سي بون، نحطو نوتر مورسو دو فياند دون لا كوكوت، نخليوه يفوك يتقلى بيان، يولي دوري جوست لو بور والزيت اللي درنا. ابخي اون فا راجوتي les sels, le poivre, les épices qu'il y a besoin. Voilà. البنات لازم نقليو بيان notre viande تحكم لا كولور دوري. نديرو لها اون بتيت بانسي دو كانيل، واللي ما يحبش يدير لها ما يديرش. درت دو غوز داي، دو سيل، فوالا. ونخليه يزيد يتقلى اونكور. من بعد ذابت لنا بيان الزبده تاعنا. دوك نهزو لو ري. انا جي في نص كيلو، غسلتو دو فوا، اون انليف لو اي ابري اون الفيرس في الزبده هذيك اللي ذابت بيان. Les filles, pour vous rappeler, on prend un beau morceau de beurre, on le fait fondre, qui double bien. Moi j'ai pris un demi-kilo de riz, je l'ai lavé 2 fois. Après, on يكتر bien بالماء, puis on le verse في هذيك الزبدة ونخليوه يتقلى. Et il faut de temps en temps نحركوه ودوك تشوفوا كيفاش يولي dans le beurre. Le bnat, après on mélange le riz. Il commence à durcir un petit peu le grain. On va vraiment qu'il soit presque croustillant le riz. Quand vous allez tourner le riz avec la cuillère, vous allez sentir que le riz commence à durcir. Notre morceau de viande qui fait choula doré. Donc on déroule le main. Toujours le main sur le côté. Il faut vraiment pas mettre trop d'eau. Donc 4 le bnat. Voilà, je suis là. نقصوا لي في، il faut vraiment نقصوا لا كوكوت تاعنا، نديروها ا فو دو ونخليوها طيب بعقلها تو دوسمون. نكملوا لو ري. فوالا، شوفوا كيفاش يتقلى مليح في الزبده. كي نشوفوا بيان تقلى ولا بدا يبس ان بتي بو دور سو لا كويير. 2 cubes de jambon poulet que je vais verser. فوالا، نخلطوه بيان ونديرو الماء دوك نوريلكم كيفاش. الوغ لو لازم يطلع شويه على لو ري مي با بوكو نون بلو، باسكو عنده ناستوس باش يطيب لكم بيان، باش ما يذوبش وما يقعدش نون بلو كرو. فوالا هكذا نزيدلو غير شويه. فوالا هكذا ابوبري هكذا نديرو. خلو لو فو فور، وكي الماء ينقص يولي غابور على لو ري، قد مع لو ري
Là, on va couvrir et le laisser à feu doux. Pour l'instant, on laisse à feu fort. À feu fort, ونخلوه يغلي. نحركوه de temps en temps ونخليوه هكذا. Voilà. البنات كيما قلت لكم فوالا ماتنو هاو نقص الماء. دوك نسكروا الكوفير ونخلوه يطيب à feu doux. Après نفهم. Comme je vous ai dit les filles, شوفوا كيفاه الماء ما بقاش بزاف. Là on va couvrir. كيما وريت لكم au début on couvre pas. Je vous ai montré la quantité تاع الماء à peu près باش يغلي mais sans couvercle. Après كي تشوفوا نقص ولا presque ناشف تسكروا لا فوتر مارميت تكون ما تلصقش لا مارميت وتنقصوا له فريمون à feu doux. Moi درت numéro 1 mais si c'est à gaz vraiment le tout petit et le tout bas ونسكروا ونخليوه. De temps en temps on va remuer, on le laisse couvert comme ça. البنات voilà notre plat, il est prêt. شوفوا الحمد تاعنا كيفاش طاب à feu doux في لا كوكوت شويه ما. Si هذا c'est du bœuf, mais si c'est de l'agneau diront moins encore que ce que j'ai mis parce que l'agneau bien sûr il est plus tendre que le bœuf. Mais شوفوا كيفاش جا. شوفوا le riz qui fait. شوفوا البنات le riz comme je vous ai dit حبه قدام خوتها. نعم انا نحب تحبوا ديكوريوه ثاني بلي زاموند. لي زاموند تدوريوهم في شويه زبده وديكوريو. moi j'avais pas ce soir mais voilà, vous pouvez le préparer pour des invités ou pour votre famille. جربوه البنات vraiment je suis sûre que vous allez pas regretter. تبعوا les étapes اللي عطيتهم لكم. وسي عندكم des questions ولا n'hésitez surtout pas à me les demander. واش نقول لكم ان شاء الله نخليكم بخير على خير pour la prochaine vidéo. وتهلاو في رواحكم وسلام.